جي لاء. ڇا آهي؟ ڇو ٿي رڙيون ڪرين؟ ڇا ٿيو آ؟ گهر ۾ سڀ پريشان آهن. ڪجهه به ناهي، ڪجهه به ناهي. ڪجهه ته آهي. تون مون کان ڪجهه لڪائين پئي. بس ڪري ويهه، ڪجهه به نه ٿيو آ. الائي ڇو پر منهنجي دل چوي ٿي ته دل مراد کي ڪجهه ٿيو آهي. چپ آ کن، ڪجهه به نه ٿيو آ. امان، امان چئي به دل مراد آهي. اهي سڀ تنهنجا ڪرتوت آهن، جنهن جي ڪري اسان سان گڏ دل مراد به لوڙي ٿو. نه امائي نه، مون ڪجهه به نه ڪيو آهي. خدا جي واسطي مون کي دل مراد سان ملايو. مون کي هتان ٻاهر ڪڍو. مون کي دل مراد سان ملايو، نه ته آئون هن کان بغير هڪ منٽ به زنده نه رهي سگهندس. امر او ماء جيجل امر امر. نه، هي اسان جي تڏي تي آيل آهي ۽ تڏي تي آيل مهمان جي اسان عزت ڪندا آهيون. جيڪڏهن اسان جي ستن پيڙهين ۾ تڏي تي آيل مهمان جو ڪنڌ ڪپڻ جو رواج هجي ها نه ته شاهه مراد اڄ تنهنجو ڪنڌ ڪپيل هجي ها. اهو ٻڌاء ته تون آيو ڇا جي لاء آهين؟ مون کي منهنجو پٽ گهرجي. توکي تنهنجو پٽ هڪ شرط تي ملندو. ڪهڙي شرط تي؟ شرط اهو آهي ته تون منهنجي ڀيڻ وشدل کي آزاد ڪندين. نه نه، اهو نٿو ٿي سگهي. هو منهنجي نونهن آ، منهنجي گهر جي عزت آ. ٺيڪ آهي ته پوء ان جي بدلي ۾ تون پنهنجي ڀائٽي گل بانوء جو هٿ منهنجي هٿ ۾ ڏي. خاموش! بڪواس بند ڪر. مون توکي ڪا به گار ناهي ڏني. تون پنهنجي گهر ۾ جوان ڇوڪري ويهاري ويٺو آهين. مون ته ان جو رشتو عزت سان گهريو آهي، پر تنهنجي پٽ منهنجي ڀيڻ کي ورغلائي ڀڄائي وڃي شادي ڪئي آهي. شاهه زمان! گل بانو جي باري ۾ سوچجي تنهنجو هانء نه ڦٽو. ڪهڙي گهٽتائي آهي مون ۾؟ منهنجو راڄ ۾ نالو ناهي، دٻدٻو ۽ عزت ناهي؟ نه منهنجو نالو گهٽ آهي نه عزت. هڪ ئي خاندان جا سردار آهيون، پوء انڪار ڇو؟ رشتي گهرڻ واري جي زبان تي التجا هوندي آ، ڌمڪي نه. تون بيراڳي ماڻهو آهين. سرعام منهنجي ڀائٽيء جو نالو پنهنجي زبان تي ڪيئن ٿو آڻين؟ مون رشتو گهري توهان کي عزت بخشي آ. نياڻيون هر گهرڻ واري جي حوالي ناهن ڪيميون شاهه زمان. اقرار انڪار ساهميء جي ٻن پڙن ۾ رشتو توربو آهي. هي رشتو شاهه زمان جو آ. هن رشتي کي ڪنهن ساهميء ۾ توربو ناهي. گل بانو منهنجي امانت آ، تنهنجي نه. اختيار منهنجي هٿ ۾ آ، تنهنجي نه. انڪار هجي يا اقرار، تون پنهنجي بي عزتي ڇو ٿو محسوس ڪرين؟ هن رشتي کي اسان جي ضد سمجهين يا درخواست، پر انڪار جي مهر نه هڻجانء شاهه مراد، نه ته لاشن جا ڍير ٿي ويندا، مائرن جون جهوليون اجڙي وينديون، گهر اجڙي ويندا. شاهه زمان، جي تنهنجو رت گرم آ ته منهنجي خون مان به باهه جا اولابا ٿا اڀرن. سيڻ ۽ ساڻ جون ڳالهيون نه ڪر، نه ته وڏو گند ٿيندو. پهريون دفعو شاهه زمان تنهنجي حويليء ۾ روشني ڪرڻ جي ڪوشش ڪئي هئي. ڪٿي ائين نه ٿئي جو تنهنجي ڏيئي مان تنهنجي گهر کي باهه لڳي وڃي. وڃ، وڃ شاهه مراد، وڃي سوچ، برو. جيڪڏهن دل مراد منهنجي حوالي نه ڪئي ته پوء جيڪا باهه هن علائقي ۾ ٻرندي نه، تون سوچي به نٿو سگهين. دل مراد لوهه جي دل ۽ فولاد جو جگر رکي ٿو. هو ائين هار مڃڻ وارو ناهي. هن دشمن جي ڀيڻ سان شادي ڪري ثابت ڪيو آ ته هو شاهه مراد جو رت آ. ڏسان ته ڪيئن نٿو دل مراد مان هٿ ڪڍي. بغدادي ڪرڻ واري جو انجام جمال خان اهو ئي ٿيندو آهي. ڇا پيا سوچيو سائين؟ لڳي ٿو ته توهان سڄي رات ننڊ ناهي ڪئي. گذريل رات منهنجي لاء ايتري ڳري آهي جو تون اهو سوچي به نٿو سگهين. ايترو ڏک درد مون کي زندگيء ۾ نه مليو جيڪو اڄ رات مون کي مليو آهي. ڪهڙو درد، ڪهڙو ڏک سائين؟ منهنجي دل ۾ ان درد زخم جو گهر ٺاهي ڇڏيو آهي. اهڙو درد جيڪو ٿڪل انسان کي به پنهنجي بستري تي آرام ڪرڻ نه ڏي. آخر اهڙو ڪهڙو درد آ جنهن توهان جون ننڊون ئي ڦٽائي ڇڏيون آهن؟ بيعزتيء جو درد. اسان شاهه زمان جي ڏنل بيعزتيء جو درد جيڪو سٺو آ، ان کان ٻيڻ تي شاهه زمان کي درد ڏيندس. سمجهه ته ان جي زندگيء جو صبح ختم ٿي چڪو آهي. سڄي برادري جي سامهون دلمراد کي اغوا ڪري اسان جي توهين ڪئي آهي. اسان ان کي هاڻي ٻڌائينداسين ته شاهه مراد اهو هيرو آهي جيڪو ڳچيء ۾ پائجي ته هار آ، نڙيء کان هيٺ ڳهجي ته تلوار آ. جيڪا ذلت جي چماٽ اسان جي منهن تي هنئي آ نه، اها ان کي موٽائي ڏيڻي آ. ان کان هن پنهنجي بيعزتيء جو اهڙو بدلو وٺندس جو ان جو ايندڙ نسل به ياد ڪندو. سڄو ڪوهستان شاهه زمان جي لاء قبرستان بڻائي ڇڏيندس. مون رستم خان کي نياپو ڪري ڇڏيو آهي. اهو منهنجو نياپو ٻڌي ڪري پنهنجا هوش حواس وڃائي چڪو هوندو. شاهه زمان، ڀلو انهي ۾ اٿئي تون مون کي ماري ڇڏ. جيڪڏهن مان هتان جيئرو بچي ويس ته پوء تنهنجي پوئين وارن کي تنهنجي ڇڏيل ملڪيت جي وراثت ۾ تنهنجي بدران تنهنجي گهر واري کي سائن ڪرڻي پوندي. منهنجي ماڻهن جي هٿن ۾ هٿيار ڏسي پوء به توکي خوف نٿو ٿئي؟ ڇا زمان بارود جي ڍير تي وئي گدڙ ڪڏهن به شينهن نٿو ٿي سگهي، نٿو ٿي سگهي. مان نٿو چاهيان ته منهنجي طرفان لڳل تنهنجي سيني تي ڌڪ ڏسي تنهنجي زال پار ڪڍي روئي. جي هن سان پهريون پاڻي ٿيو آ، ٻيا پاڻي به ٿيندا، هن جو خيال رکجانء. ڇو ته زمانو شاهه زمان جو آ، شاهه زمان زماني جو نه.